در آخرین روزی تابستان امسال شما را از استودیوی مرکزی رادیو آزادی همراهی میکنیم. شالای گلخوجه هستم. سلام. حالا میبینیم که در برنامه 31 آگوست و در 15 دقیقه دیگر اطراف کدام موضوعها صحبت خواهیم داشت. مانع از بین رفت. بانک مرکزی تاجیکستان به 3 نظام انتقال پولی روسیه اجازت فعالیت را داد. طلب مجازات فرماندهان ارتش میانمار، کارشناسان سازمان ملل آنها را در نسلکشی روهینجی‌ها ایبدور میکنند. با باور ما آمریکا باید به ضد حکومت میانمار تحریمات فراگیر جاری کند. و من جنایت صادر نکردم. ملایی که امروز با دختر جوان قهرمانی نواری شهوانی شد به هجوم گذشت. آنهایی که به خانه او در را شکسته در آمدن برعکس قانون را شکسته میگوید و به زندگی شخصی من دخالت کردن میگوید این مولا. بانکی ملی تاجیکستان یک بار به 3 نظام انتقال پولی اجازه فعالیت را داد. زلاتای کرونا، یونیستریم و کانتاکت همکنون حق دارند تا 3 سال در تاجیکستان فعالیت کنند. بیشتر مهاجران تاجیک طریق همین 3 نظام به وطن مبلغ انتقال میدهند. بنا به اطلاع غیر رسمی سالانه در روسیه بیش از 1 میلیون مهاجر تاجیک فعالیت میکنند و هر سال به کشور زیاده از 2 میلیارد دلار مبلغ میفرستند. تصمیم اجازت به کار زلاتای کرونا، یونیستریم و کانتاکت را ریاست بانکی ملی گرفته است. هر سه این نظام به بانک‌های روسیه تعلق دارند. این نظام‌ها قبلا نیز فعال بودند اما از بهار امسال در پی مقررات نو بانک ملی در کار آنها مشکلات پیدا شد. گروه ماموران حقیقتیاب سازمان ملل افسران بلندپایه ارتش میانمارро به نقض حقوق اقلیت‌های مسلمانی روهینجا متهم کردند. به گفته کارشناسان سازمان که بیش از 1 سال وضع میانمار و معرکه مقامات بر ضد مسلمانان روهینجا را آموختند، تعقیب‌ها خصوصیت نسل‌کشی دارند. خبرنگاران صدای آمریکا این اتهامات را با چندی از کارشناسان و نمایندگان اقلیت روهینجا بررسی کردند و گزارش آنها را همراه می‌بینیم. گروه از ماموران سازمان ملل روز دوشنبه خواستند فرماندهان ارتش میانمار برای جنایت‌های جنگی و نسل‌کشی محاکمه شوند. گزارش این گروه 1 سال بعد از سرکوب بیرحمانه مسلمانان روهینجا نشر شد که در نتیجه آن 700,000 نفر برای نجات جانشان به بنگلادش همسایه گریختند. چون این تعبیر را با آسانی نباید استفاده برد. در آنجا قصداً این افراد را تجاوز، قتل و بی سرپناه کردند. این عمل بغیر از نسل کشی دیگر چیزی نبود. بنا به این گزارش پاسخ ارتش میانمار به حمله های آشوبگران روهینجا در ماه اوگوست از حد گذشته بود. ما داستان‌های وحشتناک می‌شنیدیم. زنان با نوبت می‌گفتند که چند سرباز آنها را تجاوز می‌کرد، کودکان را به علنگه آتش می‌انداخت. می‌گفتند که پلیس به طرف کودکانی در حال گریز تیر می‌انداخت. فقط جنایت‌های وحشت‌آور. کریم پناهنده روهینجا میگوید همه این عملها هدفمندانه بودند. این ظلم به مردم روهینجا است و آنها قصد دارند مردم ما را از کشور بیرون کنند. مقامات میانمار ادعاها درباره پاکسازی قومی را رد می‌کنند. ما از اول مأموریت گروه حقیقتیاب کمیسیون حقوق بشر سازمان ملل را قبول نداشتیم. نظامیان ما کاری را می‌کنند که بر اساس آیین‌نامه باید اجرا کنند. اونگ سان سو چی رهبر میانمار و برنده جایزه صلح نوبل را برای سکوت اختیار کردنش نسبت به سرنوشت مردم روهینجا تنقید کردند. در واقع تصور ما درباره او و جسارتش هنگام حبسش از طرف نظامیان به سبب بحران روهینجا فوق‌العاده تغییر کرد. ما از او انتظار داشتیم که برخیزد و به ضد این جنایت‌ها صدا بلند کند. حکومت امریکا به ضد بعضی از فرماندهان ارتش میانمار تحریم اعمال کرد ولی فعالان آن را ناکافی می‌دانند. باید تحریم اعمال شود که نتیجه دهد. تحریمات قبل از این حادثه ها نتیجه میداد. با باور ما آمریکا باید به ضد حکومت میانمار تحریمات فراگیر جاری کند. با وجود شرایط سخت در بسیاری از اردوگاه‌های پناهندگان در بنگلادش به گفته حامیان حقوق ترس از نظامیان میانمار نمی‌گذارد پناهندگان به خرابه‌هایی که از خانه‌هایشان مانده است برگردند.
رو می‌آوریم به موضوع دیگر. در شهر اشخاباد ترکمنستان یک زن بعد نوبت‌پایی زیاد در پشتی دری سفارت تاجیکستان وفات کرده است. شاهدان حادثه به رادیو آزادی نقل کردند که این زن می‌خواست برای پسرش ویزا گیرد و او را برای تحصیل به تاجیکستان فرستد. او طول 2 هفته نوبت ایستاده، در نتیجه بیهوش می‌شود و در ماشین یاری تعجیلی می‌افتد. در روزهای آخر ماه آگوست پشتی دری سفارت تاجیکستان در شهر اشخاباد برای دریافت ویزا نوبت‌پایی طولانی تشکیل می‌شود. برخی‌ها با وجود هفته‌های نوبت‌پایی نمی‌توانند ویزا بگیرند. طبق حساب‌ها بیش از 4000 دانشجوی ترکمن در تاجیکستان تحصیل می‌کنند. یک مولو از ولایت خوارزم ازبکستان کارمندان پلیس را به دخالت در امور خصوصیش ایبدار کرد. نواری عشق‌ورزی عبدالحمید اوتاجانوف 61 ساله به شبکه‌های اجتماعی راه یافته است. عبدالحمید اوتاجانوف میگوید نواری شهوانی را 6 سال پیش پلیس ثبت کرد. در این نوار مولای اوریان همراه با یک دختری جوان است. همچنین دیده می شود که کارمندان پلیس به حجره وارد شده این مرد و دختر را بازپرسی میکنند. من قبل از برنامه با سیروژین اسلام همکارم از بخش ازبکی صحبت کردم و از او پرسیدم که چرا با گذشت چند سال مولو اکنون به دادگاه برای شکایت می رود؟ خب شهروند ازبکستان که در شهر اورگنج زندگی می کند می گوید که اصلا این قضیه پوشیده شده بود، ولی یک ماه اخیر در شبکه‌های اجتماعی این ویدیو نوار پخش شده است و از این او خیلی نگران شده است و به گفته او، به اعتماد او، کارمندان پلیس عمدن این کار را کردند و عمدن این ویدیو را، این نوار را پخش کردند. بعداً من از سیروجدین پرسیدم که هدف پخش نوار چی بوده است؟ از پخش این خب البته بدنام کردن یک مولایی که در شهر اورگنج نام دارد و نفوذ دارد. به هر حال این نشان دادن آن است که مثلا بینید مولاهای کشور ما چگونه کارها را میکند و از دین دورتر شوید. گویا همین مسیج را، یعنی همین پیغام را دادنی بودند. سال دیگری من از سیروجدین در مورد عکس‌العمل مقامات به دعوای مولو بود. خب عکس‌العملشون ما روزهای 27 و 28 آگوست با کارمندای پلیس شهر اورگنج ولایت سرخنده‌ای صحبت داشتیم و آنها وعده دادند که این قضیه را دنبال میکنند و آنهایی که در این حادثه دست داشتن البته به جوابگری کشیده میشد، ولی ما قضیه با چی انجامید تا هنوز نمیدانیم. اصلا ثبت و پخش نوارهای شهوانی افراد روحانی در کشورهای آسیای مرکزی پدیده رایج است. از جمله مفتی قرقیزستان را همین گونه در مهمانخانه ثبت کردند و در تاجیکستان چنین مثالها خیلی زیاده. ولی در همه این حالت‌ها روحانیان برای دفاع از خود صدا بلند نمی‌کردند. اما عبدالحمید اوتاجانوف برخوردی دیگر کرد. سبب چیست؟ این سوال را نیز من از سیروجدین پرسیدم. اولش این است که مولا میگوید که این حادثه در خانه او با خواهش زن و خودش روح افتاده است و او قانون را نقض نکرده است، یعنی قانون نشکسته است. آنهایی که به خانه او در را شکسته در آمدن برعکس قانون را شکسته میگوید و به زندگی شخصی من دخالت کردن میگوید این مولا و اساس هم دارد. برای همین در شبکه‌های اجتماعی خیلی تنقیدم کردن، گفتن که پلیس چه حق دارد، کارمنده امنیتی چه حق دارن که به خانه یک نفر درآیند و این کار را کنند، چون در ویدیو دیده می شود که زن نیست با خواهش خودش با این مرد عشق ورزی می کند. به هر حال این دخالت به زندگی شخصی یک نفر است و مردم امروز باور ندارن که اصلا پلیس موافق قانون و نظام کارداری میکند و اینم یک اثبات نقض قانونهای بشری و نقض قانونهای ازبکستان میشمارند آنها و به گفته آنها پلیس نباید این کارا کند و دیگر آنها میگویند که این کارها، این عملیات در زمان اسلام کریم خیلی زیاد بود و امروز دیگر زمان کریم گذشته است و میرزیایف نمیگذارد که آزادی‌های کشور شهروندان نقض شود و پایمال شود. همکارم سیروژین اسلام از بخش ازبکی رادیو آزادی صحبت میکرد. شما برنامه خبری رادیو آزادی را تماشا دارید. دوستداران خرما، میوه‌ای که در تاجیکستان سرخریدار است، امکان دارند مدت یک ماه دیگر در عربستان سعودی شیرین ترین نوای آن را بچشند. در جشنوراي مخصوص صدها تن این میوه به فروش گذاشته شده است و تاجران هم برای جلب خریداران بیشتر با هم رقابت میکنند. خیرمان بقازاده در همین باره میگوید.
дар миёни анбӯҳи мошинҳои боркаш тоҷирон бо садои баланд муштариёнро ба харидани яке аз муҳимтарин маводи ғизоии ховари миёна даъват мекунанд. ин оғози ҷашнвораи хурмо дар шаҳри бурайдаи арабистони саудӣ аст. ҳар сол дар ин шаҳр то 300 000 тонна хурмо ба фурӯш меравад. ҳар рӯз то 1500 мошини боркаш бо хурмо ба бозори марказии ин шаҳр меоянд. мо дар бораи миқдори хеле бузурги хурмо дар бозор суҳбат мекунем. дар ин ҷо навъи сукарӣ ё худ шакарии хурмо фурӯхта мешавад ки дар ҷаҳон маъруф аст. дар ҷашнвораи хурмо ба муштарӣ беҳтарин намунаҳои хурмо пешкаш мешавад. ба қавли Абдулатиф Вуҳайбӣ, хурмо бояд якранг бошад. агар нисфаш сурху нисфаш зард бошад, мазза надорад. аксари муштариён хурмои навъи сукариро меҷӯянд. сукарӣ метавонад сурх ва ё зард бошад. нархи сукарии зард аз 20 риёл барои як қутии 3 килограмма то 250 риёл ё худ 80 то 85 доллари амрикоӣ қимат дорад. ҷашнвораи хурмои бурайда 45 рӯз идома мекунад ва дар ин муддат муштариён аз гӯшаҳои мухталифи ховари миёна барои харидории ин меваи маъруф мешитобанд. дар чунин бозори серрақобат пайдо кардани харидор кори осон нест. қабл аз ҳама бояд дар бораи моли фурӯшӣ маълумоти хуб дошта бошед. нархро донед ва муштариро бо садо, ҳаракат ва тарзи фурӯш ҷалб кунед. барои мисол муштариро бо лабханд пешвоз гиред то аз шумо хурмо харад. бисёриҳо хурморо аз ҷашнвора харида дар яхдонҳо ҷой мекунанд то дар моҳи шарифи рамазон ҳангоми афзоиши талабот ба хурмо онро ба фурӯш гузоранд. ривоят зиёд аст ки шикастани рӯза бо хурмо барои саломатӣ фоида дорад. ҷашнвора имсола 2 август шурӯъ шуд ва қарор буд 6 сентябр ба поён расад, вале тақозои рӯзафзун боис шуд ки ҷашнвораро боз як моҳи дигар тамдид карданд. бармегардем ба Тоҷикистон. дар ноҳияи восеи Хатлон кормандони тоҷикино ки ба муассисаи давлатии Тоҷикфилм табдил ёфтааст, аз номуайянӣ дар фаъолияташон шикоят мекунанд. ин муассисаи давлатӣ бо кам кардани воҳиди корияш чандин кормандашро аз кор ҷавоб додааст. чуночарои ин мавзӯъ дар гузориши Мумин Аҳмадӣ. ба Тоҷикфилм табдил ёфтани тоҷиккино Саъбагулро бекор кард. қати шавҳарам ҳардумон ҳамҷа кор мекунем, ба ҳамин қадар 5 фарзанд гузаронӣ мекардем. моҳи декабри соли 2017 бо қарори ҳукумат муассисаи давлатии Тоҷикфилм таъсис ёфт ва шӯъбаи тоҷиккинои ноҳияи восеъ ба ихтиёри он гузашт. дар ҳамин 312 воҳиди корӣ ҷудо карда шудааст дар республика ва аз ҳамин 28 таш ба раёсати Қурғонтепа ва 28 таи дигаш ба суғд ба ҳамин тариқ тақсимо шудаанд. нигаронии шӯъбаи восеъгии тоҷиккинои собиқ ҳамин аст ки аз ин 28 ҷой ба онҳо чизе нарасид. мисол дар ноҳияи восеъ корхонаи фаръии давлатии тоҷиккиное ки пешина буд 4 нафар коргар доштем. имрӯз бошад ҳамин 4 нафар барканор шудааст, намедонам чӣ кор кунанд. Саъбагул аз соли 1998 дар тоҷиккино кор мекард. аз моҳи апрел то кунун мисли дигар коргарон маош нагирифтааст. маошам 300 сомон буд, рӯзгузаронӣ ҳисоби ҷа буд ба фарзандо. ҳоло кормандони тоҷиккинои собиқ намедонанд ин биноро партофта раванд ё боз чанд моҳи дигар ба умеди тағйири вазъ интизор шаванд. ва Комроншоҳи Устопириён паҳлавони маъруфи тоҷик медали биринҷиро ба даст овард. ӯ дар бозиҳои 18-уми тобистонаи осиёӣ дар мусобиқаи ҷудо ҷои сеюмро гирифт. ин бозиҳо ки дар шаҳрҳои Ҷакарта ва Палембанги Индонезия ҷараён дорад, рӯзи якшанбеи 2 сентябр ба анҷом мерасад. ба ҳамин тартиб феълан мунтахаби Тоҷикистон бо касби 3 медали нуқра ва 1 медали биринҷӣ дар ҳисоби умумии дастаӣ дар ҷои 30 қарор дорад. бинандаи азиз, тафсилоти бештари мавзӯи рӯз ва дигар хабару гузоришҳои радиои Озодиро ки дар барнома ҷо нашуданд метавонед дар сомонаи мо www.ozodi.org пайдо кунед. ҳамчунин наворҳои зиёди диданӣ дар Озоди видео шабакаи махсуси мо дар YouTube гузошта шудааст. фардо шанбе аст ва субҳи барвақт аз Навиди Бомдодӣ хабарҳои тозаро бишнавед. сипос барои таваҷҷӯҳ ва худо нигаҳдори ҳар яки шумо.